جو آهي وضو آهي آهي شرط. وضو رڳو پاڻي ڪونهي، وضو آهي شرط. شرط. وضو آهي طلاق ڏيڻ. وضو آهي سائين طلاق ڏيڻ. طلاق باقاعدي جيئن ڪنهن عورت کي ماڻهو طلاق ڏئي ڇڏي ۽ وري واپس ان کي نه کڻي ته وضو طلاق ٿو ڏئي. پوء ڪڏهن پاڻي هجي، ڪڏهن ڀتر سان، ڪڏهن مٽيء سان، بس اهو سو ڪرڻو آهي. پر ان کي شرط ڏيڻا آهن ته منهنجا ڌڻي، آئون تنهنجي در تي آيو آهيان، جيئن آئون هي هٿ، پير، آڱريون، هي، هي، دل سان، دماغ سان، ڪنن سان، اکين سان، آئون گناهه کي وري ويجهو نه ايندس. جيئن آئون جي هٿن تي پاڻي ناهي ڇڏيوسون، هٿن تي. پاڻي ناهي ڇڏيوسون ته هٿن تي پاڻي ناهي جو شرط آ ته هي ڌوئي ٿو نه بري هٿ لا منهنجا هي هٿ وري استعمال نه ٿيندا. خدا جي در تي واعدو ڪري قسم کڻي اسين وري به ساڳيون ڳن ڪهاڙيون مليو بيٺا آهيون. خدا کي اهڙين نمازن جي ضرورت ڪانهي. الله کي ٺڳڻ جي ڪوشش ماڻهو نه ڪري ته بهتر آهي. صحيح صحيح. نه پڄي ته پڄي ته پاڙ نه ته مٺي ماٺ مراد ٿئي. ڀلا پڄئي ته تون پاڙ ڪم ڪر جي نه ته تون ان ساڳئي ڪم کي خراب ته نه ڪر. ڪنهن جي ونگار وهين ته سولو هر وڃي وهينس، جي مڳو اهڙيون اوڏيون وهين جو ٻج ئي نه ڄاپي، تنهن کان ته ونگار تي نه اچين ته بهتر هوندو. غريب جو ٻج ته نه وڃائجي ها، سڄي ڏهاڙي ته زمين جو جريب سوا ته نه ڪري ها. پڄئي ته پاڻ ته مٺي مار، ڀلا تون عبادت ڪرين. ان کان ته تون زاري ڪري ويهي رهين، تون ان کان ته توبه تابداري ڪري ويهي رهين. بهتر ته اها آهي ته جنهن شيء کي پيسائين پاڳاري روزي ڌڻي. توهان ڪٿي ويٺا آهيو؟ سائين شڪارپور. شڪارپور ها روضي ڌڻي. راشد سائين ها انهن مريدن ۾ ويا تو ٻڌو ته سائين تنهنجو مريد چوري ٿو ڪري. سو چيائين ڀائي مون ٻڌو آهي فقير پنهنجو نه ڪر چوري نه ڪر توبه ڪر. فقير اهو ڏينهن ٿيو وري چوري نه ڪئي سائين جي مريد ٿيو. پاڻ اچي چيو ڀاء هو ياد اٿئي مون توکي ڪئي جيڪا توبه چيائين نه مون کي پر وسري وئي. ڪيئن آئون توکي تاڪيد رکي تون منهنجو مريد آئون توکي توبه تابعدار ٿي چيائين مرشد منهنجو ان سان ڪم ئي ڪونه ٿيو. ائين تنهنجو ڪم ڪونه ٿيو آئون توکي هدايت ڪريان تيسين تان ته چوري چيو ته نه ڪرندس. چيائين ها وا اها ته مون ڇڏي ڏني آهي هن سان منهنجو ڪهڙو ڪم توبه سان چوري مون ڇڏي ڏني آهي توبه سان منهنجو ڪهڙو ڪم توبه ڪيان جو چوري نه ڇڏيان وري توبه ٿو ڪيان هن سان ته منهنجو ڪم ئي وري ڪونه پيو آهي مون ته چوري ڇڏي ڏني نڪتا آهن نڪتا آهن ته ماڻهو ان فعل کي ڇڏي ڏي ڪونهي ڪي تصوير ڪانهي هر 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 نام ڌوڻ ڏيهاڻي ڌوتيا هر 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 نام مٺا ڪن سين يا اهڙي طرح سان ٻيا به ڪي ڪلام آهن شاهه صاحب جو ڪلام آهي ته ماڻهو توبه تابدار ٿئي جنهن ڪم کي ڇڏي ها مون کي ڳالهه ڪئي ته اهو ماڻهو پاڻي ڪهڙي طرح شرط هٿ پير سڀئي اکيون ٻيو ٽيون اهو شرط آهن ان کان جيئن ڌوئي ٿو پاڻي آهي ڪي صفائي آهي ۽ ٻه سو ٻتارا ماڻهو بيهن ٿا قطار جيڪي لائن ۾ بيهن ٿا ڪي قطار ۾ بيهن ٿا اهو به هن کي آهي ته تون صفائي صفائي سان بيهه صفا ٿي بيهه ۽ اهڙي طرح سان شرط پوء ڪڏهن پاڻي نه آهي ته پوء ماڻهو تيمم به وضو ڪري ٿو رڳو پاڻي ته نه آهي ۽ باقائي ماڻهو کي ڪيڏي پليتي به آهي نه ته ذميدار آهي جيئن هوء جيئن هوء لطيف سائين جا ڪا بيت آ ۽ ٻڌايان توهان کي تمام شاهه صاحب جيڪو نقشو ڪڍيو آ ماڙهو جو پاڪ هجڻ جو پاڪ ٿئي ٿو يا نٿو ٿئي ۽ جي ٿئي ٿو ته ڪهڙي طرح سان ٿو ٿئي. ماڻهو کي پاڪ ڪهڙي شيء ڪري ٿي ۽ جي اها شيء نه اٿس ته پوء ڪا شيء پاڪ ڪونه ٿي ڪري. ساهڙ ڀائي تان ڪر ساهڙ ڌاران سهڻي جيڪا سهڻي آ امت آهي نبين جي امت آهي ساهڙ ڌاران سهڻي نه سوري نه نه ساهڙ ڌاران سهڻي اڌوتي آهي معنيٰ اڻ ڌوتل اڌ اڌوتي معنيٰ اڻ ڌوتل سوا ساهڙ جي معنيٰ ساهڙ ڪهڙو آهي هتي الله به آهي پر اتي الله پنهنجي حبيب کي رکيو آهي ڇو ته اهو مهندار آهي ان وڳ جو جيڪا سهڻو وڳ آهي جيڪو سهڻي ۾ سهڻو وڳ آهي کي وڏو شرف آهي ڪل نبين جي امت ۾ هيء امت وڏي شرف واري آهي وڏي مرتبي واري اهو نبي عيسيٰ نبيء چيو ته انهيء جو امتي ڪو ڪونهي. هن نبيء جو آئون امتي هجان، مون تي وڏو اهو مون لاء اعزاز آهي جو آئون هن نبيء جو امتي هجان. معنيٰ هي جي نبي به هن جي امتي ٿيڻ لاء سڪن پيا ته سار ڌاران سهڻي اڌوتي آهي، اڻ ڌوتل آهي. هو جيڪو نه ڪنجهون ڪاهي، ڪنجهون، مينهون ڪنجهون، جنس ڪنجهون، ڪنجهي معنيٰ جنس جيڪا سڀ ۾ ڀلي. ماڻهن ۾، ماڻهن ۾ امت ۾ جنس ڪنجهي ڀلي، معنيٰ سٺي ۾ سٺي جنس حضور پاڪ جي. هو جيڪو ڪنجهون ڪاهي، اهو جيڪو ڌنار آ انهن جو، سردار انهن جو آ، مهندار انهن جو آ، اڳواڻ ان شاهه صاحب بيت جو ڪٿي ٿو ڏي ان کي سمجهه تشريح ڪير ڪري ڊاڪٽر جيڪو به ٿو اچي سو تشريح ٿو ڪري ته ٻڏيو ٿو مري تشريح ڪيئن ڪري چئي ماڻهو سردار بڻا هيء ڳالهه ڪير ٿا ڪن پر سردار ڪري هيء ڳالهه ٿا ڪن الله جي ڳالهه ڪبي سردار ڪري اڙي جي ڪٿي ڪريم الله آ ڪٿي ڪريم رسول ٿا ڪٿي ڪٿي ڪريم پاڻ ته آهي ته ڪٿي ڪريم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ ڄاڻ ڪلمون تنهن ڪريم هي به ڪريم آ جي الله ڪريم آ ته هي به ڪريم آ گواهين سان چٽو پڌرو آ پر محبت ته هجي نه بابا محبت آهي ڪانه پوء رڳو آ اعتراض محبت هي اعتراض اسان مسلمانن ۾ رسول پاڪ لاء اعتراض مسلمانن ۾ هن هن جي شان لاء ڌاريون قومون فتويٰ ڏئي رهيون آهن. هن جي امانت لاء، هن جي انصاف لاء، هن جي عدل لاء، هن جي يڪ سخنيء لاء، هن جي اقرار لاء ته ڌاريا غير مذهب به فتويٰ ٿا ڏين ته اهڙو اسان ماڻهو سچو ڪونه ڏٺو ئي ڪونه. اسان اسان وٽ خدا ان کي نور پيو خلقي، خدا ان جي تعظيم پيو ڪرائي، جنهن جي خدا تعظيم ڪرائي، اهو جنهن اهو ان جي تعظيم جيڪو نه ڪري سو شيطان هوندو. خدا جنهن جي ڪنهن جي به تعظيم ڪرائي، خدا جنهن جي به تعظيم ڪرائي نه ڪبي ته اهو شيطان هوندو. حقيقتون آهن سائين ته تار ڌارا سڻي اڌوتي آهي. هو جيڪو نه ڪنٺون ٿو ڪاهي، اهو سردار ڪريم آ، ڪنٺين جو نبي آ، سهڻي امت جو نبي آ، انهيء جو پاسو وٺ ته پاڪ ٿي وڃي. پاسي ٿي وڃي جو انهيء پاسي ٿي وڃي. آسان جڏهن تنهنجو پاڪائي جو طريقو توکي هٿ ٿو اچي. جيڪو آسان آسان طريقو ڦوڪي ٿو ٿئي فائدو ڪڏهن ٿيندو ڪونه جڏهن اسان کي انهن ڌوئڻ سان پوء ڀلي پاڻي سان ڪڏهن نه ٿوري کي تڙ لٿو ئي ڪونه ها انهي سار ڌارا سهڻي هاڻي اهو بيت ٿيو پورو ٿيو.